بسم الله، الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. اس وقت طواف زیارہ کر رہا ہوں، طواف زیارہ کے بعد اب طواف ودا کر رہا ہوں کہ پتہ نہیں کس وقت مکہ سے روانگی ہو جائے ہماری، تو یہ واجبات میں ہے طواف ودا کہ اللہ تعالیٰ کو آ کر ودا کرنا، ہم اپنے آپ کو اللہ تعالیٰ سے درخواست کرتے ہیں کہ ہمیں ودائی کا آرڈر دیجئے، ہمیں جدائی کا حکم دیجئے، اور آئندہ سال بلانے کے لیے ہمیں خاص اہتمام کیجئے تاکہ آئندہ سال ماں کے ساتھ، بہن بھائیوں کے ساتھ، بیوی بچوں کے ساتھ، بھابھیوں کے ساتھ، سب کے ساتھ یہاں پر آ سکوں. یا اللہ، تیرا لاکھ لاکھ شکر ہے تو نے یہاں پر آنے کی توفیق دی، ہمت دی، طاقت دی. سبحان اللہ وبحمدہ، سبحان اللہ العظیم، استغفر اللہ رب من کل ذنب واتوب الیہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن. طواف زیارہ، طواف ودا شروع کر رہا ہوں. بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر، بسم اللہ، اللہ اکبر، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك رب جعلني مقيم الصلاة من ذریتی ربنا وتقبل دعا. ربنا اغفر لي والے والدي وللمؤمنين يوم القيامة حساب. اللهم اجرني من النار، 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 اللهم اجرني من النار. يا الله، میرے تمام گھر والوں کی صغیرہ کبیرہ گناہ معاف، میرے بہن بھائیوں کے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے، وحده لا شريك له، تمام صغیرہ کبیرہ گناہ معاف کر دے. يا الله، میرے تمام بہن بھائیوں کے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے. يا الله، يا الله، میرے بہن بھائیوں کے گناہ معاف کر، میرے بیوی بھائیوں کے گناہ معاف کر، میرے رشتہ داروں کے گناہ معاف کر، جس جس شہر میں میرے رشتہ داروں سب کے گناہ معاف کر، سب کو راہ ہدایت نصیب فرما، میرے دوستوں کے تمام صغیرہ کبیرہ گناہ معاف کر، مولا میرے تمام دوستوں کے صغیرہ کبیرہ گناہ معاف کر، مولا میرے جتنے بھی کلیگز ہیں سب کے صغیرہ کبیرہ گناہ معاف کر، سب کو راہ راست پہ رکھنا، سب کو نیک اور سیدھا راستہ دکھانا. مولا تو بڑا غفور رحیم ہے، ہر مشکل اور پریشانی سے نجات دلانے والا. یا اللہ تو بڑا غفور رحیم ہے، ہر گناہ کی معافی چاہتے ہیں. مولا تو بڑا غفور رحیم ہے، مولا اپنے کرم فرما، اپنا احسان فرما،
يا الله يا الله. اللهم اجعلنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. رب اشرح لي صدري يسر لي ربنا الله طواف الوداع اني استغفر الله ربي من كل ذنب واتوب اليه يا الله میرے ابا جی کی مغفرت فرما يا الله میرے ابا جی کے تمام سب کا قبول فرما يا رب العزت میرے والد صاحب کو جنت الفردوس میں اعلی مقام عطا فرما میرے گھر کی قسم میرے گھر کی عظمت کی قسم میں بہت شکر گزار ہوں اللہ اللہ تیرا شکر الحمدللہ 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 اللهم صل على محمد وعلى آل محمد.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمين آمين. بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا مولانا محمد حاجي صبر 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 وين علم علم وين روح شي وين I'm just gonna use it.
الله الله أكبر بسم الله الله أكبر بما رزقتني وبارك لي فيما أتيتني اللهم کارنر جو ہے یہاں پہ یہ حضرت علی کی پیدائش والا مقام ہے اور یہاں پہ لوگ اس کعبہ کے کونے کو چنتے ہیں اور کعبہ کے ہر مقام کو یہ لوگ چنتے ہیں ماشاء اللہ دیکھیے میں بھی اس مقام کے پاس ہوں یہ دل ہے جی اور کعبے کی غلاف ہے اسے اوپر اٹھا دیا گیا ہے تاکہ ان دیواروں کو حجاج کرام چوم کر کے اپنا جا سکیں اور یہ حجر اسود کا کونا ہے یہ Oh,
الحي. ما شاء الله ما شاء الله. یہ میرے ہاتھ ہیں جو اللہ کے گھر کو چھو رہے ہیں ماشاءاللہ، میں نے ہاتھوں کو اللہ کے گھر کے ساتھ ٹچ کیا. صبر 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 عجي صبر صبر نفس المكان صبر Oh!
اللهم صل على محمد. نعم. لا لا. ما يموت ها؟ هيا هيا عمي. يو ويز ما يموت. هيا هيا. صبر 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 هادي صبر. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله سيدنا ومولانا محمد وما صليت على آله حجي صبر صبر حجي صبر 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 حجي صبر ان الله مع الصابرين ان الله مع الصابرين ان الله مع الصابرين ان الله مع الصابرين لا اله الا الله محمد رسول الله استغفر الله رب العالمين استغفر الله رب العالمين كل ذنب استغفر الله رب العالمين Thank you.
یہ دو مقام ایسے ہیں جہاں پر آ کر حجاج کرام الله اكبر لا حول ولا قوه الا بالله الله اكبر لا اله الا الله الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر لا اله الا الله لا اله الا الله الله اكبر الحمد لله الله اكبر الله اكبر لا اله الا الله بسم الله الرحمن الرحيم الله الله اكبر الله الله اكبر بسم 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 الله الله اكبر ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب الله وقنا عذاب الميزان ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب الله ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب الله ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب الدبر وقنا عذاب النشر وقنا عذاب الميزان ربنا آتنا في الدنيا حسنة حاجي صبر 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 حاجي صبر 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 سبحان الله صبر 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 یا اللہ اے میرے مولا دعائیں قبول کرنے والے کرم فرما اللہ کا رحم فرما کتنے بھی کرم جیسا اللہ ہماری زمین ہمارے گھر اس مولا مولا تو دعاؤں کو قبول کرنے والا مولا دعاؤں کو قبول کرنے والا مولا یا اللہ اپنا کرم فرما مولا تمام کبیرہ کبیرہ گناہ معاف کر دے میرے یا اللہ تو بڑا رسول ماشاءاللہ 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 قال ربي هب لي من لدنك ذرية طيبة ماشاءاللہ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان الله اكبر
Oh,
الحاج لك زيادة حسب شيخ. الله أكبر الله أكبر. بسم الله بسم الله الله أكبر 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 الله أكبر بسم الله الله أكبر لا إله إلا الله الله أكبر بسم الله الله أكبر بسم الله الله أكبر بسم الله الله أكبر بسم الله بسم الله الله أكبر حكيم بسم الله الله أكبر الله أكبر الله أكبر سلام سعد صبر عجي صبر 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 الله جلبازی نہیں صبر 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 آرام سے آرام سے سکون سے سکون سے یلا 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 صبر صبر لا عايز بسم الله الرحمن الرحيم صبر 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 صبر
صبر صبر صبر صبر صبر صبر صبر صبر صبر صبر صبر صبر اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا ومولانا كما صليت على آل إبراهيم وعلى آل إبراهيم صبر حجر ولا استروح لنا اللهم اغفر لنا وارحمنا صبر حاجي صبر I don't know.
يا الله شكر الحمد لله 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 طواف مکمل ہوا طواف وداع مکمل ہوا اور یہ مقام ہے حدی حدی انت منو